Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. L'univers plus de la physique-chimie de la première année d'enseignement collégial international. Donc aujourd'hui nous avons la troisième séance dans le chapitre concernant la température et la chaleur. Donc aujourd'hui on va distinguer entre la température et la chaleur. Donc on va poser la question à quoi est due la variation de la température d'un liquide. يعني عندنا واحد لو ليكيد يعني وشنو السبب ولا شنو هي لا كوز اللي كتخلي داك لو ليكيد كيتشونج لا شالور لا تمبيراتور ديالو ماشي لا شالور لا تمبيراتور علاش درجه الحراره نتاعو اما كتطلع ولا كتهبط. دونك هنايا شنو غادي نحطو كوم دي زيبوتيز مثلا غادي نقولو donc le liquide donc il reçoit de la chaleur ou bien il perd de la chaleur ou bien il est donc la variation due à l'équilibre thermique. Donc elle est due, donc la variation elle est due à l'équilibre التوازن الحراري à l'équilibre thermique etc. Donc هادو ce sont des hypothèses. خلال هاد la séance غادي نتحققوا من هاد les hypothèses. Est-ce que nous avons posé des hypothèses qui sont justes ou non? On va commencer par je réalise une expérience dans la page 63. Donc, placez dans un bécher une masse d'eau à la température ambiante. Donc, شنو هي la température ambiante? La température ambiante هي la température ديال l'extérieur. يعني في درجة الحرارة العادية ديال الوسط. Et relever sa température à l'aide d'un thermomètre à l'état 1. Donc l'état 1 خدينا لو ماء واحد لاماس ديال لو واحد الكتله من الماء ودرناها في واحد لو بيشير وقسنا درجه الحراره نتاعها يعني في واحد الوسط عادي يعني. دونك هنايا بطبيعه الحال غالبا غتكون لا تمبيراتور نتاع الوسط نفسها نفس لا تمبيراتور نتاع لو. دوزيامون شوفي à l'aide d'un bec بنسين. اذا هذا هو لو بيك بنسين هو هذا اللي يعني من اجل التسخين. L'eau contenue dans le bécher puis relever la température à un instant donné. إذا هنا غادي نسخنوا هذا الماء باستعمال هذا لو بيك دو بنسين واحد لانستون دوني غنقيسوا درجة الحرارة. يعني غير خصنا نسخنوا شوية. هنايا قسنا في الحالة اللي الماء ما غلاش ما وصلش 100 درجة 60 درجة. Arrêtez le chauffage. إذن غادي نبلعو لو بيك دو بنسين et laisser refroidir. غادي نخليو داك الماء يبرد. L'eau pendant quelques minutes غير بعد الدقائق et puis relever sa température l'état 3. غادي نحيدو هاد لو بيشير من هنا وغادي نخليوه يبرد شوية ومن بعد غادي نعاودو نقيسو درجة الحرارة. دونك هادي هي ليكسبيريونس. انطلاقا من هاد ليكسبيريونس هادي on va observer et on va interpréter هادشي. Donc la première question, comparer les températures de la même masse d'eau dans les trois états. يعني هنايا غادي نقارنوا درجة الحرارة في هاد ثلاثة ديال الحالات. إذا la température donc la température de l'état 1 à l'état 2 شنو وقع ليها à l'état 2 من الحالة 1 للحالة 2 augmente تزادت درجة الحرارة. Donc la température de l'état 2 à l'état 3 diminue. قصات. دونك علاش دونك diminue علاش لأن كانت عندنا 60 ولا 30 هنا كانت 20 ولا 60.
دونك هذه هي لا كومباريزون اللي نقدروا نديرو، ولا نقدروا نقولوا لا تمبيراتور في ليتا 2 بلي غروند كو ليتا 3 بلي غروند كو ليتا 1. دونك à quoi est due la variation de la température de l'eau؟ شنو السبب اللي خلى لا تمبيراتور الى اوغمونتي اي الى ديمينيي؟ حنا شفنا بان الى اوغمونتي اون بروميي ليو الى ديمينيي اون بروميي ليو. علاش هاد درجه الحراره كتبدل؟ شنو السبب؟ دونك اونتر ليتا 1 et ليتا 2 هاد لا فارياسيون شنو السبب نتاعها؟ دونك il est dû au chauffage. il est dû هاد لا فارياسيون كنتكلموا على لا فارياسيون il est dû au chauffage. يعني السبب ديالها هو التسخين par le bec benzène. le bec benzène. Donc de l'état 2 à l'état 3 شنو السبب؟ donc il est dû à l'équilibre thermique. التوازن الحراري. هنا ما استعملنا حتى شي حاجه، ما سخنا ما بردنا ما درناها في فريغو ما حتى شي حاجه. et donc il est dû à l'équilibre thermique entre l'eau بين الماء et le milieu extérieur extérieur. إذن الوسط الخارجي. دونك دابا السؤال الموالي quel type d'échange subit l'eau entre l'état 1 et l'état 2؟ شنو هي النوع ديال التحول اللي وقع الماء بين الحالة 1 والحالة 2؟ دونك التحول بين الحالة 2 l'eau reçoit de la chaleur. يعني الماء شنو خدا الحرارة reçoit de la chaleur à cause du bec de benzène ولا à cause du chauffage du bec de benzène. إذن هنا وهذا هو الموضوع ديال هاد الحصة هذه. هنا لا شالور يعني جات من البيك دو بنسين، من هاد اللهب. هاد اللهب هو اللي زود الماء بديك الحرارة. يعني الحرارة استمدها الماء مناش من اللهب نتاع لو بيك دو بنسين. Donc la question suivante, quelle influence de cet échange sur la température de l'eau؟ شنو l'échange اللي وقع من خلال هاد لو شوفاج، هاد لو غوسو، هاد لو reçu ديال الحرارة من اللهب نتاع لو بيك دو بنسين. شنو وقع لا température؟ شنو هو l'échange اللي وقع لا température؟ donc la température augmente. إذا درجة الحرارة، وهنا غنفرقوا بين درجة الحرارة والحرارة. الماء خدا الحرارة ودرجة الحرارة طلعت. هنا خصنا نميزوا بين الهدف ديال هاد لا سيونس هو اون فوا ديستينغي اونتر لا تمبيراتور اي لا شالور، لأن لا تمبيراتور سي ان نومبر، سي اون فالور donc augmente. Donc quel type d'échange subit l'eau entre l'état 2 et l'état 3؟ بين الحالة 2 والحالة 3. est-ce que l'eau a reçu de la chaleur؟ واش الماء خدا الحرارة من الحالة 2 للحالة 3؟ non, il perd de la chaleur. l'eau ou bien on va dire l'eau cède de la chaleur، يعني عطى الحرارة، نقص منه الحرارة. il cède de la chaleur لمن عطى ديك الحرارة au milieu extérieur. شكون هو هذا الميليو اكستيريور؟ اللي هو الهواء اللي كيحيط به والكأس.
لو بيشير، هادو هما اللي عطاهم الحرارة، حيت شافهم بأنهم ناقصين حرارة، حيت حس بأن كاين واحد البرودة كدور به، واخا في الفيزياء ما كاينش لو طايغم ديال البرودة، لقى لو ميليو اللي كيدور به بارد، فبدا كيعطيهم الحرارة وكيدوز ليهم الحرارة. ملي بدا كيدوز ليهم الحرارة، المحرار عطانا واحد لا تمبيراتور أقل، دونك او ميليو اكستيريور. علاش كنقولوا لو ميليو اكستيريور؟ حيت فيه بزاف ديال العناصر. Donc, quelle est l'influence de cet échange sur la température de l'eau? إذن في هذا التحول هذا، في هذا الحرارة اللي انتقلت من الماء للميليو extérieur، donc la température diminue. La température de l'eau diminue. نقصات. diminue لأنه هو عطاها لو ميليو، لان شاف الميليو اكستيريور محتاج للحراره. دابا لي نفرض ان الحراره نتاع الميليو اللي داير بالكاس كان بحالو بحال الحراره نتاع الكاس نتاع الماء عفوا. دونك الماء اللي كان عندنا في الكاس، لي نفرض مثلا كانت عندنا هنا فاش حبسنا هاد التسخين وخرجنا الكاس وقيسنا لقينا 60، ولو ميليو اكستيريور حتى هو 60، ما كانش غادي تنقص درجه الحراره. لا، الماء ما غاديش يعطي درجه الحراره، ما غاديش يعطي الحراره، وبالتالي ما غاديش تنقص درجه الحراره نتاعو. علاش؟ لان لو ميليو اكستيريور ما محتاجش. ولو ان لو ميليو اكستيريور كان بارد بزاف مثلا، غادي يعطيه بزاف لانه هو محتاج بزاف للحراره. دونك هكذا لا شالور سا. دونك لا شالور هنا كتحول، كتمشي وتجي، يعني كتعطى وكتخاد. Donc je retiens la température de la chaleur. Pardon, la température et la chaleur. Donc اليوم الموضوع ديالنا هو la température et la chaleur sont deux grandeurs distinctes. هما جوج حوايج مختلفين، خصنا نفرقوا بيناتهم. Lorsque le corps reçoit de la chaleur، فاش واحد الجسم كياخذ الحراره، ماشي غير الماء، حنايا غير درسنا الحاله ديال الماء، ولكن غنعمموا على جميع الاجسام. كل الاجسام كيمكن تستقبل وتاخذ الحراره. وفاش كياخذ واحد الجسم الحراره، سا تمبيراتور اوغمونت. وفاش واحد الجسم كيعطي الحراره، بحال كيما شفنا في الحاله الثانيه دو ليطا 2 à l'état 2، l'état 2 à l'état 3، donc la température diminue. Donc on passe à je m'entraîne. En se basant sur les résultats de l'expérience de l'activité expérimentale précédente, répondre par vrai ou faux aux propositions suivantes en mettant une croix dans la case correspondante. Donc اعتمادا على هادشي اللي شفنا في l'expérience، غادي نجاوبوا يا اما بفري يا اما بفو selon داكشي اللي فهمنا. Donc dans l'état 1, la température de l'eau reste stable et aucun échange thermique de l'eau avec le milieu extérieur n'a lieu. Donc c'est juste. في الحالة الأولى درجة الحرارة كانت تكافئ درجة الحرارة ديال لو ميليو، وبالتالي ما كانش ان ايشانج تيرميك، ما كانش واحد تحول حراري، وبالتالي سي فغي. En passant de l'état 1 à l'état 2، فاش سخنا، فاش دزنا من الحالة 1 للحالة 2، سخنا باستعمال لو بيك دو بنسين، l'eau reçoit de la chaleur et sa température augmente، c'est vrai. donc الماء استقبل الحرارة وخدا الحرارة من خداها من لو بيك دو بنسين، من اللهب نتاعو اللي سخنو وخدا الحرارة، إذن وطلعت درجة الحرارة نتاعو. En passant de l'état 2 à l'état 3, l'eau reçoit de la chaleur de l'air extérieur en perd. Non، هنا من l'état 2 l'état 3 l'eau cède، عطا الحرارة ماشي خداها، لأن نقصات درجة الحرارة نتاعو، بالتالي هاد الفراز est fausse. En passant de l'état 2 à l'état 3, la température de l'air extérieur diminue. إذن فاش مشينا من الحالة 2 للحالة 3، الوسط الخارجي ديال الكأس واش هو ارتفعت درجة الحرارة ولا نقصات؟ ارتفعت. شكون اللي عطاها ليه؟ الماء اللي كان سخون، كان 60 درجة، وبدات كتهبط درجة الحرارة ولا شالور كتنتقل من لو فيغ لو بيشير، الماء اللي كاين في لو بيشير، وكتنتقل لو ميليو اكستيريور. دونك لو ميليو اكستيريور خدا الحرارة، واخا كتكون ضئيلة، لأن لي ميليو اكستيريور شي حاجة كبيرة، واحد
المحيط كبير ولكن هاد la phrase c'est pas donc pardon c'est pas juste donc c'est faux. Donc غادي نمشيو ل E en passant de l'état 1 à l'état 3 يعني من 20 درجة ل 30 درجة. La quantité de chaleur reçue par l'eau est plus grande que la quantité de chaleur perdue. يعني هو الماء شحال خسر، إذا خسرت من هنا لهنا. Il a perdu 20 degrés Celsius ومن هنا لهنا il a gagné 10 degrés Celsius. وبالتالي هاد la phrase c'est pas juste. Donc هاد la phrase c'est faux. Dans l'état 3 l'eau est plus froide que dans l'état 1. يعني الماء في الحالة الثالثة بارد أكثر من الماء في الحالة الأولى. نو هنايا الماء est plus chaud que هنايا. علاش؟ لأن هنا عندنا la température 30 وهنا 20. Donc وبالتالي هاد la phrase كذلك ce n'est pas juste. Donc voilà tout ce qui concerne هاد la séance. وهذا الدرس هذا غادي نكونوا انتهينا منه. La prochaine fois on va voir des exercices concernant la température et la chaleur.